الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ڪربلا جي پڙ ۾ خيما کوليائون، جهڙو يزيدن سامهون جنبي جوڙيائون، منهن موڙيائون پسيتا ترار جو. ڪربلا جي پڙ ۾ آيا جنگ جوان، ڌرتي ڌبي لرزي ٿر ٿليا آسمان. پوءِ ڪر هئي ڪان هيو نظارو نينهن جو. حمد ۽ صلات کان بعد، قابل تڪريم ذي وقار علماء ڪرام و حفاظ ڪرام، معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو، دوستو، ڀائرو، الحمدلله ماهوار يارهين شريف جو پروگرام ادا خليفي شفيع محمد صاحب جي نگراني ۾ قيادت ۾ اسان جي هن علائقي جي عاشقن جيئن ملهائيندا پيا اچن، دستور موجب اڄ به سائين جي يارهين آ. پوء جهڙو مهينو هوندو آ، ان مهيني جي حساب سان جيڪو خطيب ايندو آ، اهو پنهنجو عنوان موضوع بيان ڪندو. هي مهينو محرم شريف جو آ. مناسب پيو لڳي ته ذڪر اهل بيت بيان ڪجي. انهي سلسلي ۾ مون قرآن شريف جا چند ڪلمات تلاوت ڪيا آهن. انهن جو ترجمو، تشريح، ان کان پوء جيڪو رب چورايو اوهان جي خدمت ۾ عرض ڪندس. سائين ڪريمن فرمايو، زينوا مجالسڪم بالصلاة. ڪنهن نه ڪنهن محفل جو ڪو سينگار هوندو، پر هنن محفلن جو سينگار منهنجو درود شريف آ. اچو ته گڏجي اهڙي صلات سائينء ڏي موڪليون، جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن بابرڪت پروگرام جو سينگار بنجي پوي. چئو صلّي اللّٰه. قل لا اسالڪم عليه اجرا الا المودة في القربي. الله تعالي جي ذات بابرڪات فرمايو منهنجا محبوب اوهان جي در تان مؤمنن کي مسلمانن کي مان سڀ ڪجهه ڏنو آ تنهنجي صدقي. هاڻي انهن کي چئو، جو ڪجهه به منهنجي در تان اوهان کي مليو آ، انهي جي بدلي مان توهان کان مال، چاندي، سون، زر، ڌن، ڌراوت، ٻني ٻارو ڪونه ٿو گهران. جي منهنجا احسان ياد آهن، جي منهنجا گڻ ياد آهن، جي اوهان مڃو ٿا ته محمد جي در کان هي سڀ ڪجهه مليو آ، قسم آ خدا جو، خدا خود مليو آ. خدا ڪس ڪو ڪهتي ٿي اور ڪيا جانتي ٿي هم يه تمهاري زبان سي سنا هي محمد. الحمدلله اڳي جيڪا ياري هئي ان ۾ ريڊيو ڇڏيو اٿو بارش جيڪو ياري ڪونهي دعوت چيل اڄ وري الحمدلله مون ٻاهران آواز ٻڌو ته منهنجو اها شايد ڪيسٽ لڳائي ڇڏي پر وري اندر آياسين ته سبحان الله الحمدلله پنهنجي محفل کي چار چنڊ لڳا جو ادا محترم جناب ادا عبدالغني عمراڻي المعروف لطيفي لطيفي ان جي ڪري لقب مليو آ جو سهڻي لطيف کي گهڻو ڳائيندو. الله سندس علم حلم ۾ ياداشت ۾ برڪتون رحمتون فرمائي. پيارا مسلمان ڀائرو! الله جي حبيب الله جي فرمان موجب اسان امتين کي فرمايو، منهنجا امتيو ڪلمي پڙهڻ وارؤ! اوهان ۾ اخلاق ڪونه هو، حيا شرم ڪونه هيو، ماء پيء جو ادب اخلاق اوهان ۾ ڪونه هو، وڏي ننڍي جي ساڃاهه ادب حيا ڪونه هو، اوهان ۾. الله جي سڃاڻپ ڪانه هئي، گهر گهر جو نئون خدا بڻايو ويٺا ها. مان رسول الله جي مهرباني ٿي، جنهن اوهان کي اخلاق سيکايو، جنهن اوهان کي ادب حيا سيکايو، جنهن اوهان کي ماء پيء جو ادب سيکايو، جنهن اوهان کي حقيقي رب سان ملايو. اهي ٿورا، اهي گڻ منهنجا جيڪڏهن اوهان کي ياد آهن، مان ان جي عيوض انهي جي بدلي توهان کان ڪجهه ڪونه ٿو گهران، جي منهنجا ٿورا احسان اوهان کي ياد آهن ته الا المودة في القربي مان اوهان کان پنهنجي ٻچن جي محبت گهري ٿو وٺان. منهنجي اهل بيت سان محبت ڪجو، انهن جو ذڪر ڪجو، جي ڏيو نه ته ڏکوئي جو به نه، انهن جو ادب احترام ڪجو، مان انهن جي توهان کي پارت ٿو ڪيان، منهنجا پيارا مسلمان ڀائرو، ان کان وڌيڪ هي ته الله جو حڪم هو، پر مديني جي سائين فرمايو، ومن مات علي حب آل محمد. مات مؤمنا منهنجي آقا فرمايو، هر ماڻهو جي تانگهه هوندي آ، هر ماڻهو جي. جي دعا هوندي آ ته رب تو ڪلمو ته نصيب ڪيو آ پر منهنجا مولا منهنجو منهنجو خاتمو ايمان تي فرمائجان مومن ڪري مارجان. مديني جا سائين فرمائن ٿا جيڪڏهن تنهنجو ارادو آ ته مان مومن ٿي مران پوء جنهن جي دل ۾ اهل بيت جي محبت هوندي، اهل بيت جو ادب هوندو، اهل بيت جو قرب سڃاڻپ هوندي، مان توهان کي لکي ٿو ڏيان، ومن مات علي حب آل محمد مات مؤمنا اهل بيت جو حبدار جڏهن موت ايندو ته حبدار جو موت ڪلمي سان ٿيندو. سچي محبت ڪرڻ وارو اهل بيت جو غلام ان جو خاتمو الله سائين اهل بيت جي محبت جي ڪري ايمان تي فرمائيندو. وري ٻي خوشخبري ڏنائون، فرمايون ومن مات علي حب آل محمد مات شهيدا اهل بيت جو حبدار، اهل بيت سان محبت ڪرڻ وارو، اهل بيت جو ادب ڪرڻ وارو جڏهن گذاري ويندو الله سائين ان کي شهادت جو درجو ڏئي ڇڏيندو آهي. شهادت جو درجو ته ملندو پر ٻي خوشخبري. مديني جي سائين فرمايو قيامت جي ڏهاڙي ٻه جهنڊا هوندا ٻه جهنڊا. سائين چري ته پاڻ هڪڙو بيان ڪندا آهيون لواء الحمد سڀ ان جي هيٺ هوندا. هاڻي حديث پڙهي سين ٻه جهنڊا هوندا. هڪڙو جهنڊو آمنه جي لال جي هٿن ۾ هوندو، انهي جهنڊي جي هيٺان نبي مؤمن مسلمان سڀ هوندا. جڏهن الله جا محبوب هلندا، سڀ پيا چوندا منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن. منهنجو مصطفيٰ پاڪ. جيئن گل گلاب جو آ سهڻو گلن ۾، منهنجو مصطفيٰ پاڪ. حشر ويل هوندا سوين راڄ راڻا، تني ۾ محمد پري کان سڃاڻا، هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾، منهنجو مصطفيٰ. منهنجو مصطفيٰ. الله جي حبيب فرمايو ٻيو جهنڊو امام حسين جي هٿن ۾ هوندو. امام عالي مقام جي هٿن ۾ جهنڊو هوندو. منهنجا پيارا ان جهنڊي جي هيٺان عام ماڻهو ڪونه هوندا. امام حسين جي جهنڊي جي هيٺان حضرت آدم کان وٺي قيامت تائين جيڪي به شهيد ٿيا، شهيد ٿيندا، اهي سڀ جو سڀ شهيد امام عالي مقام جي جهنڊي جي هيٺ هوندا. امام حسين عليه السلام انهن جي سرداري ڪندو، انهن جا پڳدار ٿيندا. سائين جي هٿ ۾ لواء الحمد جو جهنڊو هوندو. ڪربلا جي سپهه سالار جي هٿن ۾ شهادت جو جهنڊو هوندو. شهيد ان جهنڊي جي هيٺان هوندا. ڇا پيا چوندا سيد ني ڪربلا ۾، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين، سيد ني ڪربلا ۾. وعدي نڀا ديي هين گهر ڪا سارا گهر قربان ڪر ديا هي سيد ني ڪربلا ڪو سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين گهر ڪا گهر سارا قربان ڪر ديا هي. سيد ني ڪربلا ۾. دوستو! ته محبوبن فرمايو، اهل بيت جو حقدار شهيد ٿيندو يا شهادت جو درجو کڻندو. ٽين روايت ۾ الله جي حبيب فرمايو، جيڪو اهل بيت جي محبت ۾ غلامي ۾ گذاري ويو، جڏهن ان کي مٽ مائٽ دفن ڪري موٽندا ته الله جا ملائڪ رب کي عرض ڪندا، رب اسان کي اجازت ڏي ته اهل بيت جي حبدار جي قبر جي زيارت ڪري اچون، تنهنجي طرفان هن جي قبر تي رحمتن جون بارشون ڪري اچون. الحمدلله اوهان حاجي شيلي ڳوٺ وارا به اهل بيت جا حبدار آهيو جو اوهان وڏي انگ ۾ امامن پاڪن جو ذڪر ٻڌڻ جي لاء توهان هن محفل ۾ اچي ويٺا آهيو ۽ الحمدلله ڏهو پورو هليا آهيون اڃا به سڄو مهينو پيو آ پر جتان جتان گذرياسين جتي جتي وياسين الحمدلله پاڻي جون سبيلون، شربت، منهنجا پيارا چانور، ٻيون ڪيئي قسمن جون خيراتون اسان ساري سنڌ ۾ ڏٺيون سين. منهنجا پيارا مسلمان ڀائرو! اهو ثبوت آ اهل بيت جي محبت جو ۽ ٻئي نمبر ۾ الله سائين دنيا وارن کي ڏيکاري پيو ته يزيد چيو ڪاميابي منهنجي ٿي آ ليڪن ان بدبخت جو نه نالو رهيو نه ان جي قبر رهي نه ان جو خاندان رهيو نه ان جي تخت گاهه رهي نه ان جو ذڪر رهيو اڄ به ذڪر آهي ته سهڻي حسين جو آهي. اڄ به محفلون امام پاڪ جون آهن جتان ڪٿان اهو آواز آ ته ڪل ويجهڙا ٿي ويهو وسندو ڪڪر حسيني ڪل ويجهڙا ٿي ويهو. ٻي ڪا به ڳالهه ڪانهي ادا هت هلندو ذڪر حسيني ڪل ويجهڙا. ڪل ويجهڙا ٿي. ادا لطيفي محبوب جي ٻچن مئون ڪنهن کي نه ڪس لڳي آ محبوب جي ٻچن مئون ڪنهن کي نه ڪس لڳي آ سهيڙيون محفلون ڇو نه ملهائيندا سهيڙيون محفلون ڇو نه ملهائيندا شفيع محمد جن تي ڇپر حسيني ڪل ويجهڙا ٿي وسندو ڪڪر حسيني ڪل ويجهڙا ٿي ويهو وسندو. سائين چنيسر جو اڄ ڪجهه ڪربلا ٻڌايو. حضرت امام عالي مقام جڏهن ڄاوا مديني جا سائين آيا، الله پاڪ 70,000 ملائڪ امام حسين جي ڄمڻ تي ملائڪ موڪليا ها جن رسول الله کي کيرون ۽ مبارڪون ڏنيون. الله جو محبوب امام عالي مقام جي ويجهو آيا، پاڻ سڌي ڪن ۾ آذان فرمايون، کاٻي ڪن ۾ نبي سائين تڪبير پڙهڻ فرمائي. آذان نماز جي نشاني آ، تڪبير جماعت جي نشاني آ. الله جي محبوب تڪبير پڙهي آذان به پڙهي الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر آذان پڙهي تڪبير پڙهي امام عالي مقام ڏي نهاريون فرمايون سهڻا حسين آذان مان پڙهي ڇڏي آ تڪبير مان پڙهي ڇڏي آ شهزادا حسين نماز جي توکي پارت هجي. نماز جي توکي پارت هجي. امام عالي مقام اکيون کوليون، اڃا دنيا ۾ مس آيا، اکيون کولي پنهنجي ناني سان ڳالهائڻ چاهيون، جواب ڏيڻ عرض رکڻ چاهيون، او تنهنجي رمزن کي مان ڇا ڄاڻان، جنهن ۾ اسرار به آ، اظهار به آ. تنهنجي رمزن کي مان ڇا ڄاڻان، جنهن ۾ اسرار به آ، اظهار به آ. تنهنجا اهڙا اشارا ڪيئن سمجهان، جنهن ۾ انڪار به آ، اقرار به آ. امام عالي مقام سائينء سان عرض رکڻ چاهيو، پاڻ پنهنجي حبيب کي، پنهنجي ناني کي عرض ڪرڻ لڳا، نانا! اوهان دعا ڪجو نانا! نماز جو فڪر نه ڪجو، بس دعائن جي ضرورت آ نانا! ڪربل کي وسائڻ. دعائن جي ضرورت آ نانا. سر نيزي تي ڌڙ ڪربل ۾ قرآن ٻڌان. تو ڄمڻ سان مون کي ڪن ۾ چيو مان بچپن ۾ توسان واعدو ڪيو آ خون ابي ۽ کير امڙ جي جن جو ملهان اڻ ڪم منهنجو جي جن جو ملهان اڻ ڪم منهنجو تون نظر ڪجانء. نانا نبي جيڪو هوندو مون لئه حڪم ربي سو پورو ڪنداسين انشاء الله سو پورو ڪنداسين انشاء الله آ رب ريجهائڻ ڪم منهنجو سر نيزي تي ڌڙ ڪربل ۾ قرآن ٻڌان اڻ ڪم منهنجو. نانا سائين اوهان جي دعا کپي اوهان دعا ڪجو ڇو جو ڪربلا جو ميدان نگورو عشق هوندو نسورو امتحان هوندو نانا چوندا آهن ته عشق جي درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير عشق جي. درياهه ۾ ٻيڙو هلائي ڪير ڪير. پير ڪامل کان سوا لهريون لنگهائي ڪير ڪير. عشق جي درياهه ۾ ٻيڙو. عشق جي درياهه ۾ ٻيڙو هلا. منهنجا نانا ڪربلا نسورو عشق هوندو، امتحان گاهه هوندو. اوهان دعا فرمائجو نانا 40 زخم تلوارن جا هوندا، 300 نيزا ڀالا مان حسين کي لڳل هوندا، پر جڏهن آذان ايندي نانا اڳ ۾ توسان واعدو پورو ڪندس، ڀلي مان سڄي نماز نه پڙهي سگهان نانا مگر زندگي جو آخري عشق وارو اهڙو سجدو ڪري ويندس جو تنهنجي امت جا سڀئي سجدا بير پاتار ڪندو ويندس. ڪي مسجد ۾، ڪي محراب، ڪي بيت الله جي سايي ۾، ڪو اوطاق ۾، ڪو وڻ جي پاڇي ۾، ڪو ٻني ٻاري تي نماز پڙهندو، مگر منهنجا نانا دعا ڪجان حسين تيرن تلوارن جي نيزي ۾ سجدو ادا ڪندو. 15هين صدي ۾ حاجي شيدي ڳوٺ وارا ته سلام ڪندا پر رب به چوندو اس نواسي ڪي همت پر مصطفيٰ ڪو ناز هي اس ڪي بازو ڪي قوت پر مرتضيٰ ڪو ناز هي سجدي تو اورون ني ڪيي اس ڪا نيا انداز هي حسين ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي صلي الله عليڪ. پيارا مسلمان ڀائرو تاريخ گواهه جڏهن امام عالي مقام مڪو ڇڏي ڪربلا جي ويجها آيا حر بن رهائي هزار ماڻهن جو لشڪر وٺي امام پاڪ جي رستي جي اڳيان بيهي رهيو. امام عالي مقام فرمايو، حر! ڇو ٿو اسان جو رستو روڪين؟ عرض ڪرڻ لڳو، يا امام پاڪ يزيد جو حڪم آ. ان کي ڪنهن خبر ٻڌائي آ ته حسين سهڻو اچي پيو. انهي کي توهان کان ڊپ آ، خوف آ. ان موڪليو آ، جتي به امام حسين ملي، رستو روڪي، مجبور ڪري منهنجي بيعت وٺجو. جي بيعت نه ڪري ته وڙهجو، جنگ ڪجو، پاڻي بند ڪرڻو پوي ته بند ڪجو، کاڌو پيتو بند ڪجي ته ڪجو، اهو منهنجو حڪم آ، پر امام عالي مقام کان بيعت ضرور وٺجو. امام پاڪ فرمايو، حر! ڳالهه ٻڌو. سر کپي ته حاضر آ، باقي ٻانهن نه ڏيندس، هٿ نه ڏيندس. شاهه هست حسين، بادشاهه هست حسين، دين هست حسين، دين پناهه هست حسين. سرداد نه داد دست در دست يزيد حقا ڪي بنا لا اله هست حسين. يزيد ڪيڏي به ڪوشش ڪندو مان حسين انهي پليت جي هٿ ۾ هٿ نه ڏيندس. پيارا مسلمان ڀائرو! حر هيو ته يزيد جو سپهه سالار، پر ان جي دل ۾ اهل بيت جي محبت به موجود هئي. امام عالي مقام کي عرض ڪئي، سي هاڻي مان اوهان سان وڙهڻ نٿو چاهيان، باقي هن جا ارادا پورا پورا پويان ٻيو لشڪر پيو اچي، اهو توهان کي مجبور ڪندو، توهان سان ٻچا آهن، معصوم آهن. توهان مهرباني ڪري هليا وڃو ته بهتر آ، آئون به بچي وڃان. امام عالي مقام فرمايو، حر ٺيڪ آ، جي هو جنگ ڪرڻ چاهي ٿو، منهنجو ارادو ڪونهي، مان ته تبليغي سفر سان آيو هوس. پر جي هن جي هن جي تمنا جنگ جي آ، مان موٽي ٿو وڃان. منهنجا پيارا دوستو! حر چيو، سائين، منهن اونڌارو ٿيندو، سج لهي ويندو، توهان آهستي آهستي هليا وڃو. مان پنهنجي فوج کي ڳالهين ۾ لڳائيندس، ورنه منهنجي شڪايت ڪندا. امام عالي مقام جو قافلو ساري رات هلندو رهيو، هلندو رهيو، صبح ٿي. سوجهرو ٿيو، ڏٺائون ته اٺ اتي ئي بيٺا آهن. سڄي رات هلڻ جي باوجود مگر سواريون اتي ئي بيٺيون هيون. ٻي رات ارادو ڪيائون، ٽي رات هليا، ٽيئي راتيون سانجهي کان پوء فجر تائين هلندا رهيا. ٽي رات آئي آ، امام پاڪ هيٺ نهاريو، جتي اٺ بيٺا ها، اتي ئي بيٺا هل. حر چيو، سائين، وڃو ڪونه ٿا، ڇا رڪاوٽ آ؟ فرمايون، حر، ڳالهه ٻڌ، هن زمين جو نالو ڇاهي؟ حر چيو، سائين، هن زمين جو نالو ڪربلا آهي. ڪربلا. پاڻ فرمايون، شهزاده علي اڪبر، شهزاده قاسم سچ فرمايو، منهنجي نانا سائين، اڃا مان ننڍڙو هوس، پاڻ فرمائيندا ها، هي منهنجو شهزادو آ، پر نام نهاد مسلمان، دل ۾ نفاق رکڻ وارا، دنيا جا لالچي مسلمان، منهنجي هن شهزادي کي ڪربلا جي تتي زمين تي رڻ ۾ منهنجي هن نواسي کي منهنجي هنن اکين جي نور کي شهيد ڪري ڇڏيندا. شهزاده علي اڪبر، ادا عباس علمدار، هتان هاڻي واپس ڪونه هلبو. ڪربل ۾ آ گئي هين. ڪربل ۾ آ گئي هين ڪربل بساني والي ڪربل ۾ آ گئي هين ڪربل ۾ آ گئي هين ڪربل بساني والي جبرئيل ٿي جن ڪا جھولا جھلاني والي ڪربل ڪربل ۾ آ گئي هين سائين ڪربل بساني والي جبرئيل ٿي جن ڪا جھولا. جھلاني والي ڪربل ۾ آ گئي هين ڪربل ۾ آ گئي هين. پيارا مسلمان ڀا فرمايون شهزاده علي اڪبر، شهزاده قاسم اٺن تان سامان لاهيو، تنبو کوڙيو، کلا کڻو، هاڻي پنهنجي آخري زندگي هتي گذرندي. حضرت علي اڪبر کڏو کنيو، ان مان رت نڪري آيو. عرض ڪئي، بابا ڪهڙي زمين تي آيا آهيون؟ ماڻهو کوهه کوٽيندا آهن، زمين کوٽيندا آهن، پاڻي نڪرندو آ، هن زمين مان رت نڪري رهيو آ. امام عالي مقام فرمايو، شهزادا! اڄ تو ڪربلا جي زمين جو رت ڏٺو آ، سڀاڻي مان به تنهنجو رت ڏسندس. هڪ ٻئي جا رت ڏسڻا پوندا. هي ڪربلا آهي، هتي ئي اسان جي زندگي جو اختتام ٿيندو. پٽ هن رڻ جي لا ناني رسول الله اڳ ۾ فرمايو ۽ منهنجي حبيب منهنجي صبر جي لا دعا ڪئي آ، فڪر نه ڪيو، اٺ گهوڙا خالي ڪيو، اسان جي آخري منزل گاهه اچي وئي آ. الله اڪبر. ست محرم پاڻي بند. ٽي ڏهاڙا گذري ويا امامن پاڪن جو پاڻي بند. حاڪم ڪا يي حڪم ٿا ڪي پاڻي بشر پيئين. چرندو پرند پيئين منا تم نه ڪيجيو اڪ فاطمه ڪي لال ڪو پاني نه ديجيو. يزيد ظالم جو حڪم آيو امامن پاڪن جو اهل بيت جو پاڻي بند ڪيو ان کي شرم ڪو نه آيو هي ان لال جا ٻچڙان ان حوض ڪوثر جا مالڪ جا ٻچڙان جو قيامت جي ڏهاڙي اڃون کي محبوب حوض ڪوثر جا پيالا پياريندو. محشر ۾ تون ڪندي ئي ڪشالا، ڪوثر جا ڀري پياريندي پيالا، ڪوثر جا ڀري پياريندي پيالا، ڪندو جڏڙن کي پيو جنت جو حقدار، منهنجي. پارت ٺهي پڳدار، منهنجي لڄ رکجان لڄپال. ڪربلا جو ڏهاڙو 10 محرم. منهنجي پاڪ حسين جا سپاهي شهيد ٿي ويا، مريد شهيد ٿي ويا. امام عالي مقام رضي الله تعالٰي. ۽ نوح جي قافلي جا ٻيا ماڻهو پنهنجون جانيون پنهنجي مرشد حسين تان قربان ڪري ويا. هاڻي صرف اهل بيت رهيا، ٻيا سڀ شهيد ٿي ويا. جڏهن سڀ شهيد ٿي ويا، امام عالي مقام نهاريو ته ڪو مريد باقي ڪونهي، سڀ مريد هليا. حر بن رياحي جنهن امام پاڪ جو رستو روڪيو هو، امام عالي مقام کي هيڏانهن هوڏانهن نهاريندي ڏٺائين. سوچيائين ته سائين ٿو چوي ته ڪو به مريد ڪونه رهيو آ. پاڻ گهوڙي تي سوار ها، يزيدي لشڪر ۾ بيٺا ها، پر پريشان ٿي پيو. يزيدي چوڻ لڳا، حر! حر تنهنجي بهادري کي دنيا سلام ڪندي آ. اڄ تنهنجا گهوڙي تي به پير ڏڪن ٿا پيا. توکي بيقراري وٺي وئي آ. حر ڇا ٿيو؟ حر چوڻ لڳو ٻي ڳالهه ڪونهي، مان آهيان ته جنتي پر سوچان پيو جهنمين ۾ بيٺو آهيان. سبحان الله. مان سوچي رهيو آهيان، اڙي هزارون زمين ڪربلا تي ماڻهو بيٺا آهن، اڄ رسول الله جي ڪلهن جو سوار چئني طرفن نهاري ٿئي ٿو، آهي ڪو منهنجو مريد، آهي ڪو مون تان پنهنجي جان قربان ڪرڻ وارو، ان جي ڪري دل ۾ ذوق شوق پيدا ٿيو آ ته مان اهو سون چاندي پئسا گهوري امام عالي مقام تان قربان ٿي جنت خريد ڪري وٺان. پاڻ گهوڙي کي چابڪ هنيائين. يي نعرا حر ڪا ٿا جس وقت نڪلي فوج شامي سي. يي نعرا حر ڪا ٿا جس وقت نڪلي فوج شامي سي ڪي ديکو يون نڪلتي هين ڪربلا سي حسين والي ڪي ديکو يون نڪلتي هين جهنم سي جنت والي. پاڻ امام عالي مقام جي دربار ۾ آ. سهڻا! جيڪا گستاخي ٿي، بي ادبي ٿي، سا معاف فرماء. مان تو تان پنهنجي جان قربان ڪرڻ جي لاء آيو آهيان. سهڻا مرشد حسين! منهنجي جان هلي وئي، جنت جو ڇا ٿيندو؟ امام عالي مقام فرمايو، حر! منهنجو واعدو آ تيستائين حسين، جنهن کي جنت جي پڳ ملي آ، جنتين جي سرداري ملي آ، جيستائين سردار اڳ اڳ ۾ داخل ڪونه ٿيندو، جيستائين اوهان مريد اڳ ۾ داخل ڪونه ٿيندا. حر به شهيد ٿي ويو لڙندي. هاڻي صرف اهل بيت جي باغ جا گل ها. اهل بيت جي منجهان پهرين جنهن جي شهادت ٿي، ان جو نالو حضرت علي اڪبر شهزادو آ. امام عالي مقام جو وڏو پٽ آ. ان وقت 18 سال جي عمر جو هيو. منهنجا پيارا دوستو! حضرت امام عالي مقام چئني طرفن نهاريو، اڃا ڪو مريد رهيو آ؟ جڏهن ڪو به ڪونه آيو، حضرت علي اڪبر ميدان ۾ نڪتو، بابا! اجازت ڏي هاڻي اسان جو وارو اچي ويو آهي. امام پاڪ فرمايو، شهزاده علي اڪبر! تون هو بهو ناني جي تصوير آهين. ٽن ڏينهن جا بکايل اڃايل آهيون، توکي ٿا ڏسون ته ڍؤ ٿيو اسان. ناني جي ياد اچيو وڃي. پٽ مان توکي ڪيئن ڪربلا روانو ڪيان؟ اهي يزيدي طعنا ڏيندا، پاڻ ڪونه آيو، پنهنجي شهزادي کي موڪليائين، پنهنجي جوان پٽ کي موڪليائين جيڪو رسول الله جي تصوير آهي. پٽ دنيا لاهي وجهندي، تون نه وڃ، مان ٿو وڃان. حضرت علي اڪبر فرمايو، بابا! حاجي شيدي ڳوٺ وارا ٻڌندا ڇا چوندا؟ نوجوان پٽ خيمي ۾ ويٺو پوڙهي بابي کي ڪربلا ۾ موڪليائين. ماڻهو ڇا چوندا؟ اهي طعنا ڏيندا، بابا جيسين علي اڪبر ڪربلا ۾ موجود آ، مان تو بابي حسين کي اڳتي ڪونه موڪليندس. امام عالي مقام حضرت شهزادي علي اڪبر کي پٽڪو ٻڌايو. پٽڪو ٻڌايو. تيار ڪري تلوار هٿ ۾ ڏنائين. پٽ وڃ الله جي حوالي. ڀاڪر پاتائون. هي آخري ملاقات هئي. پيء ۽ شهزادي جي آخري ملاقات هئي. الله اڪبر اهڙي محبت واري ملاقات هئي. جو منهنجا پيارا حضرت علي اڪبر پيو فرمائي، ترس عزرائيل تي تر، اڄ باب جو ديدار ڪيان، پوء ملڻ ٿئي يا نه ٿئي، اڄ ته پورو پيار ڪيان. هئي اڄ ته پورو پيار ڪيان، اڄ پڻ اکڙين سڄڻ پنهنجا ساريا، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، سنديس ڪپرين اڄ لوڪ ڏٺي هي نه لهي. موڪلاڻي پيء پٽ جي هلي پئي، آواز پئي آيو ليوو يارا رب the حوالي، ليوو يارا رب the حوالي، ميلي چار دنان the بڇڙي هوئي ڦر ملان گي، قسمت ني گر ملا ديا. موڪلائيندي موڪلائيندي حضرت علي اڪبر جي اکين ۾ ڳوڙها اچي ويا. امام عالي مقام پيشاني چمي فرمايون علي اڪبر اڃا ته ڪارزار ميدان پري آ، اڃا تلوارون، نيزا ڀالا اهي پري ان، اڳ ۾ تنهنجي اکين ۾ لڙڪ اچي ويا آهن. حضرت امام علي اڪبر عرض ڪيو بابا نه نه دعا کپي، منهنجي رڳن ۾ به حيدري خون آ، علي ڪا گهر ڀي وو گهر هي، علي ڪا گهر ڀي وو گهر هي، ڪه جس گهر ڪا هر ايڪ بچا، جسي ديکو وهي معلوم هوتا، شير خدا معلوم هوتا هي. بابا دعا ڪجان. پٽ پوء لڙڪ ڇا جا؟ بابا حسين لڙڪ انهي جي ڪري آيا آهن، جڏهن مديني کان موڪلاڻي ڪئي هئي سين، موڪلائي موڪلائي جڏهن ادي بي بي صغريٰ کان موڪلايو هوسين، اوهان موڪلائي نڪري ويا هئا، مان پڇاڙي ۾ ڀيڻ بيمار کان موڪلايو، ادي صغريٰ مون کي ڳراٽيون پائي پاڻ چوڻ لڳي، ادا علي اڪبر دير نه لائجو. ادا علي اڪبر ڏينهن نه لائجو مان بخار ۾ آهيان ڀاء بابا کي جلدي موٽائجان پڦي زينب کي جلدي موٽائجان سڪينه کي جلدي موٽائي آڻجو علي اصغر کي جلدي موٽائي آڻجو ڀاء علي اڪبر مريدن جون دعوتون کائي مريدن جا شهر گهمي مون کي ياد ڪجو، وساري نه ڇڏجو، جلدي موٽي اچجو. بابا، پاڻ ته اهڙي جاء آيا آهيون جو لکيو جو نراڙ ۾، سو انگ ڪياڙي ڪيئن ٿئي. هاڻي پاڙيو ويٺي پاڙ، جيڪو لالن لکيو لوهه ۾. لکيون جني، لکيون جني جيتريون، لوهه قلم ۾. انهن اوتريون اڄ گهڙيون گهارڻ پيون. بابا اوڏي پيا وڃون، جيڪي ويا آهن سي واپس ڪونه آيا. بابا مان به اتي ٿو وڃان پيو. حضرت بي بي صغريٰ اسان جو انتظار ڪندي هوندي، راهون نهاريندي هوندي، روئندي، ايندي ويندي کان پڇندي ته مدون موٽي دنيا ۾. اچن پر پاڻ اڃا ڪونه آيا. هي مدون موٽي، مدون موٽي دنيا ۾. اچن پر پاڻ. اڃا ڪونه آيا، ساڳيا محرم سڳورا، ساڳيا محرم سڳورا آيا، پر اباڻا وڃان، پر اباڻا وڃان. هاء ويا قافلي کي قطاري، ڪالهه ڪربل ڏي اٺڙا اٿاري، آندو پيغام ڀينر، آندو پيغام ڀينر، پکين پر اباڻا اڃا، اباڻا. هي يڪي مارن ڪئي موڪلاڻي، ڇڏي وطن ڪري ويا بيگاڻي، ڇڏي وطن ڪري ويا بيگاڻي، اکيون دردن ڀريون دڳ ڏسن پراباڻا، مدون موٽي، مدون موٽي. هاء نڪي آيو نياپو سنيهو ڪيان سورن سندو حال ڪيهو، نڪي آيو نياپو سنيهو ڪيان سورن سندو حال ڪيهو. هاء آ ساڳيا سج پيا اڀرن لهن پر اباڻا اڃا، ساڳيا سج پيا اڀرن. ڳاري جندڙي آ ڳڻتين مهيسر. پر اڃا موٽيا نه منهنجا مسافر. ڳاري جندڙي آ ڳڻتين مهيسر. اڃا موٽيا نه منهنجا مسافر. هادي رويو جر اکين پر اباڻا اڃا ڪونه آيا. اباڻا وڃان ڪونه آيا. بابا هي لڙڪ سيده بي بي صغريٰ جي ياد ۾ آيا آهن. بابا دعا ڪجان، موڪلاڻي ٿي وئي. حضرت علي اڪبر گهوڙي تي سوار ٿيا، ميدان ڪربلا ڏي روانا ٿيا. بابا امام عالي مقام گهڻي دير پنهنجي شهزادي کي ويندي ويندي ڏسندا رهيا. الله اڪبر! سهڻو علي اڪبر ميدان ڪربلا ۾ پهتو. پاڻ فرمايون، يزيديو! مان علي شير خدا جو پوٽو آهيان. منهنجو نالو علي اڪبر آ. 18 سال منهنجي عمر آ. بابا منهنجي جسم تي مک به برداشت ڪونه ڪندو آ. اڄ مان ڪربلا ۾ آيو آهيان، اچو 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 پنهنجي نبيء جي اولاد جي پاڪ رت مان پنهنجون تلوارون ٻوڙيو، پنهنجا هٿ ٻوڙيو، اي نڀاڳؤ، اي لالچيو، قيامت جي ڏهاڙي سوچيو اٿو، منهنجي ناني کي ڪهڙو منهن ڏيکاريندؤ، مان ناني جي هوبهو تصوير آهيان، اچو پنهنجي نبيء جي تصوير کي تلوارون هڻو. اچو نيزا ڀالا هڻو، مگر منهنجي امام حسين جي ٻچڙي جي اها منهنجا پيارا دوستو آواز ۾ اهڙو ته منهنجا پيارا اثر هيو، سڀ يزيدي ٽهڻ لڳا ڀڄڻ لڳا، ائين تاريخ لکيو آ، حضرت علي اڪبر جي آواز سان اهي ائين ڀڄڻ لڳا ٽهڻ لڳا ڄڻ ته جهنگ ۾ ٻڪرين ۾ ببر شينهن اچي ويو آهي. يزيدي ڀڄڻ لڳا. جڏهن مديني جي مير جو شير آيو، امام علي اڪبر ڏٺو، هي ڀاڙيا ڀڄندا پيا وچن، هڪڙو ٿي ڪونه ايندو. پاڻ منهنجا پيارا زوردار انهن جي مٿان تلوار جو حملو ڪري ڇڏيو. دانهون ۽ ڪوڪون جانورن ٻڌيون. منهنجا پيارا دوستو هڪ ٻئي کي لتاڙي ڪرڻ پيا. جيڏانهن امام علي اڪبر جي تلوار پئي اٿي، اوڏانهن صفن جون صفون ڪرنديون ويون. جڏهن اڃ جو زور ٿيو، اڃ جو. حضرت علي اڪبر موٽي واپس آيو. پيء حسين، بابا حسين پڇي ٿو پٽ واپسي خير ۾ ٿي آ؟ بابا العطش العطش يا ابتا، بابا اڃ ڏاڍي لڳي آ، ڪٿان سرڪ پاڻي جو ملي وڃي، انهن يزيدن مان هڪڙو به بچي موٽي ڪونه ويندو، مگر مون کي اڃ مجبور ڪري وڌو آ. حضرت امام عالي مقام پنهنجي ٻچڙي کي ڀاڪر پائي، پنهنجي سڪل زبان حضرت علي اڪبر جي وات مبارڪ ۾ وڌي، فرمايون، پٽ! پاڻي ڪونهي، بابي جي زبان جو جهڙو حال آ، چوسي گذارو فرماء. ڪوفي ڪربلا ۾ پاڻي نه پياري، اتي شهزادا علي شاهه کي سارين، پوء نڪريو پيا نهارين، چڙ مير محمد ڪارڻي. حضرت علي اڪبر موٽي واپس ويو. منهنجا پيارا دوستو! وڏا وڏا بهادر آيا، مگر شير خدا جي پوٽي دير نه ڪئي، انهن کي زمين بوس ڪري ڇڏيو. ڏٺائون ته شير خدا جو خون اڄ جلال ۾ آ، اڪيلو ان جو مقابلو ڪونه ٿيندو. پري پري کان تير تلوارن جي بارش ڪري ڇڏيو. منهنجا پيارا ڀاء پري پري کان تير اچڻ لڳا. نيزا ڀالا اچڻ لڳا. منهنجي حسين جو لاڏلو تيرن تلوارن نيزن جي بارش ۾ اچي ويو. منهنجا پيارا همت ڪيائين پر هڪڙي بدبخت اهڙو تير هنيو امام علي اڪبر کي سيني ۾ لڳو جيڪو پٺيان پٺيء منجهان آر پار ٿي ويو. پاڻ صدقي ادرڪني يا ابتا ادرڪني يا ابتا بابا علي اڪبر تنهنجو ٻچڙو گهوڙي تان هيٺ ڪري رهيو آ، اهڙو ظالمن ٿي رهيو آ جو مان سنڀلي نه ٿو سگهان. بابا سهارو ڏئي مون کي گهوڙي تان هيٺ لاهه. بابا جلدي آ. بابا سڄو ڏينهن لاش کنيا ها. منهنجا پيارا هيڏي هوڏي نهاري ته منهنجي علي اڪبر جو آواز ڪٿان پيو اچي. پاڻ ٻاهر نڪتا، او پٽ علي اڪبر ڪٿي؟ تنهنجو بابو توکي ڳولي ٿو پيو. جانور جهنگ جا نڪري آيا. ادا حسين، پيارا حسين، هلي آ، هلي آ، توکي تنهنجو شهزادو ڏيکاريون. تنهنجو شهزادو هيڏانهن زمين تي اچي ويو آ. امام عالي مقام جڏهن حضرت علي اڪبر وٽ آيا، منهنجا پيارا خطرناڪ تير ڏٺائون. بابو هيو دل ناشاد ڪا غم ڪوئي دل ناشاد ئي جاني غم اولاد ڪوئي صاحب اولاد هي جاني. حضرت امام حسين جي ڏاڙهي ڪاري، مڇ جا وار ڪارا، مٿي جا وار ڪارا، 52 سال جي عمر آ، مٿان اچي بيٺا. تير ڏٺائون، حضرت علي اڪبر کي ڀاڪر پائي، پٽ مان ته توتي ڪک به ڪونه سهندو هوس، مک به برداشت ڪونه ڪندو هوس، ظالمن تنهنجي جسم ۾ اهڙي جاء ڪانه ڇڏي آ، جو کڻي مان توکي پيار ڪيان. پٽ سارو جسم ڇلني لڳو پيو آ، سر تو اٺاء خاڪ سي، رخسار ڀر گئي، وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي. پٽ علي اڪبر حال ڪونه اورياسين، هڪ ٻئي کي نصيحتون ڪري ڪونه سگهياسين. هاء زندگي بقا ڪانه ڪئي. منهنجا پيارا علي اڪبر، جوان پٽ پوڙهي بابي جو سهارو هوندا آهن، پر اڄ تون به بابي کي ڇڏي وئين، تون به بابي کان جدا ٿي وئين. منهنجا پيارا مسلمان ڀائرو، حضرت امام عالي مقام پنهنجي جوان پٽ جي جسم مان تير جو ڇڪي ڪڍيو، رت جو ڦوهارو نڪتو. امام عالي مقام تي غم جي اهڙي لهر چڙهي جو ٽوٽل وار غم ۾ اڇا ٿي ويا. الله اڪبر سڀ وار اڇا ٿي ويا. ڪربلا جا ماڻهو حيران ٿي ويا. سائين پنهنجو ٻچڙي جو لاش ٿو کڻي. ادا صابر ها، همت وارا ها، پر جڏهن سهڻي علي اڪبر جي. لاش مبارڪ کي سائين کنيو. هيڏي هوڏي نهارين ٿا، ڪو دعا پڙهڻ وارو ڪونهي. سائينء کي ڪو دلاسو ڏيڻ وارو ڪونهي. يزيدي ڍول وڄائڻ لڳا. سائينء تان مشڪريون مذاق ڪرڻ لڳا. اڄ جيڪڏهن ڪنهن جو نوجوان پٽ حادثي ۾ هليو ٿو وڃي. منهنجا پيارا دوستو! پري پري کان ماڻهو دعا جي لاء ايندا آهن، فاتحه جي لاء ايندا آهن، اچي دلاسو ڏيندا آهن، ادا غم نه ڪر اسان سڀ تنهنجا ٻانهن ٻيلي آهيون. پر اڄ امام عالي مقام ڪربلا ۾ اڪيلو نوجوان پڇ جي لاش جي پاسي ۾ بيٺو آ، ڪو دلداري ڏيڻ وارو ڪونهي ڪو، اڄ ڪو ڪانڌي ٿيڻ وارو ڪونهي ڪو. منهنجا عزيز دوستو! سائين هيڏي هوڏي نهاري فرمايون آهي ڪو منهنجي ٻچڙي جو ڪانڌي ٿيڻ وارو؟ آهي ڪو محسن سان؟ مان حسين سان تعزيت ڪرڻ وارو. الله اڪبر حضرت عباس علمدار جنهن جون ٻانهون ٻائي ٻئي ٻانهون شهيد ٿي ويون. شهيد جي ارار سائين لطيفي مٿي نهاري ادا حسين مان اچي وڃان ها پر ٻئي ٻانهون شهيد ٿي ويون آهن. ادا! هاڻي توکي ئي همت ڪرڻي پوندي. ايتري ۾ غيبي آواز آيو، الله جي حبيب روحاني آواز ڏنو، حسين! ڇو ٿو ڪنهن کي سڏ ڪرين، مان اچي ويو آهيان. حضرت مولا علي روحاني طور پر فرمايو، پٽ مان اچي ويو آهيان. سيده فاطمه زهرا سلام الله عليها فرمايو، حسين! مان اما اچي وئي آهيان، تنهنجي نوجوان پٽ جا ڪانڌي پهچي ويا آهن. الله اڪبر. ڪربلا جو واقعو عجيب واقعو، تاريخ ۾ تاريخ ۾ اهڙو واقعو نه گذريو. تاريخ ۾ ڪنهن سان ايتري ناجائزي، ايڏو ظلم ستم ڪونه ٿيو جيڪو ڪربلا ۾ اهل بيت. ادا سادڙو ڪو سيد آ اچي ٿو مسجد ۾ ته عالم اٿي بيهي ٿا رهن، رليون ٿا وڇائن، ويهاڻا ٿا رکن ته رسول الله جو ٻچڙو آهي. هٿ چمندا آهيون. منهنجا پيارا، هي سجن کان پوء جا سيد، هي منهنجي محبوب ڪريم جي آل، هي حسني، هي حسن، حضرت امام حسين، هي امام حسين جا ٻچڙا، منهنجي حبيب جو آل، جنهن کي اڃا ڪا صدي به ڪانه گذري هئي، سال گذريا ها، منهنجا پيارا، انهن شهزادن جي مٿان، انهن نام نهاد ڪلمي پڙهڻ وارن مسلمانن، ظلم جي انتها ڪري ڇڏي، منهنجا پيارا حدون پار ڪري ويا، انهن امامن پاڪن کي ته ڪونه سڃاتو، پر جڏهن امام حسين شهيد ٿي ويو، انهن ظالمن تنبن کي باهيون لڳايون، منهنجا پيارا اهل بيت نياڻيون انهن ٻاهر ويهاريون، انهن کي حيا شرم نه آيو، هي اهي نياڻيون جن جي رون تي، جن جي چادرن تي اڄ تائين ڪنهن غير جي نظر ڪانه پئي آهي. انهن کي حيا غيرت نه آئي. تنبو ساڙيائون، مال لٽيائون، مگر صبر جي انتها. يزيدين جي مائي پاڻي جو پيالو ڀري ڪربلا ۾ سيده زينب کي پيش ڪيو، پاڻي پيو هاڻي. سيده زينب فرمايو، هاڻي پاڻي ڇو آندو اٿئي؟ زهر جو پيالو ڀري آ. تنهنجو حق آ، تون ننڍڙي آهين، تون پاڻي پي. پر واهه سيده سخينه، تو ته سخاوت جا رڪارڊ ٽوڙي ڇڏيا. تو ته رسول الله جي فرمان تي عمل ڪرڻ جو رڪارڊ ٽوڙي ڇڏيو. جڏهن سيده زينب پاڻي جو پيالو ڏنو، حضرت بي بي سڪينه رضي الله تعالٰي عنها سائين لطيفي پيالو کڻي ڪربلا ۾ ڊوڙي ٿي. ڪربلا ۾ اندر وڃي ٿي. لاشن ۾ ڊوڙي ٿي. سڀئي حيران ته نياڻي ڇا پئي ڳولي. وڏن لاشن ۾ ننڍڙي علي اصغر جو لاش. ڇھ مهينن جو علي اصغر پري کان ڪونه پئي ڏيکاريو ويو. حضرت سيده سڪينه ڳولي سيد علي اصغر کي ڳولي لڌائين. ادا علي اصغر جلدي ڪر اٿ پاڻي آيو آهي. ادا علي اصغر ناني جو حڪم آ ته ننڍن کي پياريو اسان ۾ تون ننڍڙو آهين اٿ اڳ ۾ پاڻي پي ته ناني جي فرمان تي عمل ٿي وڃي. الله اڪبر اهو به ڪو منظر هيو. دوستو ڳالهه نٿي ڪرڻ پائي. وڏو منظر هو. امامن پاڪن جي صبر تان قربان، انهن جي همت تان قربان. دوستو اسان وٽ ننڍڙو حادثو ٿو ٿئي ته الائي ڇا ٿي ٿو وڃي. هتي ته سارو ڪٽنب قربان لڳو پيو. امام زين العابدين جو قافلو پي ويو. هڪڙو ماڻهو پٺ تي پئي آيو. امام سائين کي فرمائين، اڄ اوهان سان به اهو ڪم آ جيڪو يوسف سان ٿيو.